Efendim Zahiriyiz. Esselamu Aleyküm. Başka bir mehmandar Muhammed Kaşık şu medya başlıyor. Kırma da hazır bir şey var. Gündemiz var. Sen kendi gibi bir tanem bir golane barara sülüpçi maragaşa. Barnama divan matrisu marasam. Ame barnama taha ame matrisu marasam ta maşme kulle başı engin dok çaro kari karo kan delo kari başa duşa. Barçi 2000 açtay dami vay vispiyat mi roç ya tarih yani 21 Ekim 2018. तो वर्ष रोज या तारीख अश मंसूबर के सही रास्ता वशी वशाली कामरानी को कामयाबी रोजन तो मनी नेमाच वली मुच टीम नेमाच मंजूर तईन साहब नेमाच शुमे कुल लेकिन दो चारों कर बबास बास मुबारकबाद पेश करना और साथ ही परवरदिगार दुआ को शुमे सलामी वशी जंबर अंशु मुदाम कायम मुदाम वतन के शुमे हर जाबुरी अंशु वशी वशाल वालो और खुदा न खास्ता कि मुच रोज या तारीख के सही रास्ता गम परेशानी तो किया तकलीफ रोज साबित होता بس موتی محنت ودی لگن ودی سچائی اور ودی قسمت سارا بھروسہ دلت و بنگی دلت انشاءاللہ کامیابی شبہ نیما ضرور دے دیں منی دوستا شمارا یک باز علمی ضروری ہیں باز خوبصورت ہیں باز زیبائیں شاید بشان کہ اے پروگرام نہ صرف بلوچی پروگرام ہی اس پروگرام میں ہم آپ کے ساتھ اردو میں بھی کمیونیکیٹ کریں گے بات کریں گے گفتگو کریں گے پروگرام کو آگے بڑھائیں گے اس پروگرام میں ہمارے ساتھ براوی زبان ہم ارینے تو نن تو آوار سے محفل استولو کے اور دا محفل نن کی نہیں اور دا محفل انشاءاللہ مونا دینا لیکن براوئی کیا کہ ان تخین کے ارے انداز جی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم یوٹ نما کمپی نومان بلوچ نما خدمت حاضر امید کی اوراڈ مرو رے خوش مرو رے اور ہمیشہ ہم برائے نو ہم برائے نو ہم نے پوچھ کو سارے حال سو بس سنوں پوچھ کو ٹاپک سو بس سنوں پوچھ کو مہمان سو بس سنوں انہوں نے ٹاپک ماڈلنگ نا بارا تھے اور نن تو ینگ جنریشن ہم گیسٹ موجود ہے تو جی کاشف صاحب جی ہماری دوست ہماری سنگتا دیوانہ بالکل خصوصی دیما برا اور پروگرام شمارا انشو کے نومان شاہبانی گشتا کہ ماڈلنگ کے بابت پروگرامنگ کوئٹہ شاپنگ مطلب سوری کوئٹہ سینٹر میں ایک شاپنگ مال یہ تھا نام تو الاؤ نہیں اس نے بالکل مانا ہم نہ کیا اور برانڈ نام بالکل الاؤ نہیں اس نے بہت ہی گیسٹ بھی یہ چیز محتاط کرنا کہ برانڈ نام بالکل مگرے کسی بھی برانڈ کا نام آپ نہیں لے سکتے ہیں تو میں ہوتی دوستان گوشا کہ بلکہ شما چارو کن ماں گوشا کہ اے دیوانے تہا ماں شمار خصوصی اے آلو آوالا دیں کہ اے ماڈلنگ کی بابت ایک پروگرام ہے کہ کوئٹہ سٹی تا ایک ماڈلنگ یہ منعقد بتگت آئی بابت ہے پروگرام ماں جوڑ کرتا میں اے پروگرام منعقد کنو کہ یعنی کہ ارینج کنو کہ ان کے دوست سنگت ہیں آئیے نام احسان شاہ اور احسان شاہ نام واحد نام ہے کہ اے مچا نہیں بیڑا وتی سرا زرتا اور احسان شاہ کو میں پروگرام میں خوش آمدید کہوں گے جی آپ اچھے ہیں مزے میں ہیں ٹھیک ٹھاک ہیں زبردست زبردست اور شمارا معلوم ہے کہ اے دیوان تہا میں سیلیبریٹی موجودہ اے دیوان تہا میں دو سنگت موجودہ اور اے دیوان تہا لازم ہے علمی کے منام گرا دا ون اینڈ اونلی بہت خوشی ہوئی آپ کو پروگرام میں دیکھ کر اور پروگرام میں تہا میں دیگر دوست بھی سنگت استا آئین نام میراج بلوچ اور میراج احمد بلوچ کے استے یک آرٹسٹ استے پی ٹی وی تا کارکن کا پی ٹی وی تاوتی جوہرا نشان داتا پی ٹی وی تاوتی کارکردگی نشان داتا مزہ آئے گا پیشن کے مطلب میراج احمد بلوچ ہم پی ٹی وی یچ علاوہ ماڈلنگ کے تاوتی جوہرا نشان داتا نوجوان خوبصورت بروتی نوجوان خوش آمدید خوش آمدید خوش آمدید اور میرا جی علاوہ کہ اگر ماں دیوانہ بالکل دیما بنا تو ماں شمارا گوشا کہ میرا جی کو امرا آئی پارٹنر آئی مطلب بانک آئی کس دن کوپا یک جا یک گسے تا مقابلہ کمپٹیشن جاری ہے سوچ رہے کہ چھونے مقابلہ بھی تھے اور منائل ریاض بلوچ بھی دیوانے تہا موجود ہے وشات وشات وعلیکم السلام جوڑے برابر وشے بہترین خصوصی دیوانہ دیما برا اور خصوصی دیوانہ دیم برا گچ پیشتر ماں گشاں کہ میں یک آرٹسٹ استے پاکستان